هي اهي هي جواني هي بچپن جو اهو دور آهي جنهن دور ۾ دنيا جي ڪا به خبر نه هوندي آهي ۽ ڪنهن به ڏک ۽ غم جي خبر نه هوندي آهي ۽ هن دور ۾ فقط ۽ فقط رڳو انجواء هوندي آهي ۽ خوشي هوندي آهي مسڪراهٽ هوندي آهي ۽ هي معصوم ٻار جيڪي آهن سي زندگيء ۾ سڀني غمن کان پري آهن ۽ هي انجواء ڪري رهيا آهن ۽ هي سنڌ جو هڪ ٻهراڙي جو علائقو آهي جتي هي ٻارڙا جيڪي آهن سي وينجهي ۽ موري جي مٿي بيهي ٽٻيون هڻي انجواء ڪري رهيا آهن. ناظرين سنڌ ۾ جڏهن گرمي جي شدت وڌندي آهي تڏهن سنڌ جي ٻهراڙي سان تعلق رکندڙ هي ٻارڙا جيڪي آهن سي بجاء ڪنهن پارڪ ۾ ۽ سوئمنگ پولن ۾ وڃڻ بجاء هي ڳوٺ ۽ شهر جي ڀرسان وهندڙ نالن ۾ جيڪي واهه وهن ٿا، شاخون وهن ٿيون، انهن منجهه وينجهي ان گرمي ۾ انجواء ڪندا آهن ۽ اتي هنن جي زندگي جيڪي آهي سا انتهائي انجواء جي گذرندي آهي ۽ اهي جيڪي آهن سي انجواء ڪندا آهن. هي معصوم ٻارڙا جيڪي آهن سي موري جي مٿان بيهي پاڻي ۾ جهمپ لڳائي رهيا آهن ۽ زندگي کي انجواء ڪري رهيا آهن جن کي ڪا به. خبر ناهي ته دنيا جي اندر ڇا وهي ۽ واپري پيو پر هي پنهنجي انجواء ۾ مگن آهن ۽ هي گرميء جي بچڻ جي لاء هڪڙو مزو وٺي رهيا آهن ۽ هنن جي زندگي جيڪي آهي سا انتهائي خوبصورت ۽ سٺي آهي جو هي هر غم ۽ ڏک کان بي خبر آهن.